إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله تعالى من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ثم أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أيها الإخوة الكرام الأخيار، حياكم الله، وأسأل الله الكريم رب العرش العظيم الذي جمعنا في بيته على التناصح فيه والتذاكر فيه في هذا اليوم الأغر المبارك، أسأله جل في علاه أن يجمعنا غدا في جنة ونهر في مقعد صدق عند مليك مقتدر، إنه ولي ذلك والقادر عليه. ثم أما بعد، عنوان خطبتنا في هذه الدقائق المعدودة، ولن أحدد عناصر الخطبة ومحاورها لأترك رزقي ورزقكم على الله، على الرزاق ذي القوة المتين. عنوانها الفهم في العلم، الفهم وحسن الفهم في العلم، وخطورة سوء الفهم الذي يؤدي إلى التكفير والتفسيق والتبديع. لا شك ولا ريب الذي يستمع لهذا العنوان يعلم خطورة هذا المرض وهذا الداء الذي انتشر في أوساط الأمة. بل هذا ليس هذا الداء بجديد، بل هو قديم. داء سوء الفهم الذي يؤدي إلى داء شر منه، ألا وهو أن تسيء الظن بالمخالف بحجة بظنك أو بظن منك أنه قد خالف أصول الدين والعقيدة، فضلا عن فروعها التي يسع فيها الخلاف. لا تضيق صدورنا على حصر الأمة بتعدد مشاربها الفقهية ومدارسها من قديم أو من حديث، لا تستطيع أن تحصرها في رأي واحد أو على فهم واحد. لنبدأ أولا بتأصيل الفهم في العلم. العلم شرف عظيم، ويكفي شرفا أن الذي يتعلم والذي يعلم والذي يريد يسلك طريقا يلتمس فيه علما، يكفيه شرفا أن الله سهل له طريقا إلى الجنة. بل شهد الله على أشهد وأجل مشهود وحدانيته سبحانه، ثنى بالملائكة ثم بأولي العلم ثلث بهم أهل العلم في قوله تعالى: شهد الله أنه لا إله إلا هو والملائكة ثنى بهم وأولو العلم قائما بالقسط، إذ أن الله لا يستشهد بمجروح. فأهل العلم لهم مكانة مرموقة مؤصلة في الكتاب والسنة. قال تعالى: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. ثم لتعلم أيها الشاب وأيها الأخ الكريم
أن العلم وحده لا يكفي كي تفهم عن الله وعن رسوله. كونك تعرف الدليل ولو كان في الكتاب والسنة، ولو كان في الكتاب والسنة أنك تعرف الدليل والحجة والبرهان لا يكفي وحده لكي تحسن الاستدلال به ثم تنقله على أرض الواقع وتطبقه وتعيش هذا الدليل ونصوص الوحي من الكتاب والسنة. معرفة الدليل ولو كان في الكتاب والسنة ليس هو منتهى العلم، خلاص أنا عرفت كل شيء، فبذلك تنتقل بمجرد أنك تقرأ الحديث في صحيح البخاري أو في صحيح مسلم أو في كتاب الله الآية ثم تنقلها على أرض الواقع وتطبقها من دون أن ترجع إلى فهم العلماء وفهم السلف بالدرجة الأولى، من دون تضييق لهذا السلف وحصره لهذا الفهم وحصره على فهم واحد منهم غير الآخر، وبذلك تقع في التعصب المذموم من حيث لا تشعر. هذا يعرفه أهل العلم مؤصل عندهم، ولكن للأسف الشديد قل في هذا الوقت بالذات في الأمة، في الوقت الذي الأمة في حاجة إلى أن يؤصلوا لها هذا التأصيل، كيف نفهم عن الله وعن رسوله وكيف نتلقى كل أفهام السلف من دون أن نتعصب لواحد منهم إذا صح الدليل بالطبع. إذا كونك تعرف الدليل، لأن بعض الأخوة وبعض الشباب يتشدقون علينا أن نعرف الدليل ويعملها كالهاب فكري. صحيح البخاري عندي الدليل، يا أخي أنت هل تعرف مناط الدليل ومراتب الأدلة وما هو المطلق والمقيد والعام والخاص والمجمل والمفصل إلى آخر ذلك الذي بينه هذه الأصول التي يفهم بها الدليل، هذه الآليات التي لا غنى طالب العلم فضلا أن يكون عالم من عوام الناس فليرجع إلى أهل العلم ولا يتسرع في معرفة مراد الله ورسوله بآلياته المحدودة أو بفهمه القاصر. وهذا الذي نقع فيه الآن مما يجعل البعض يفسق الآخر أو يبدعهم أو يفسقهم أو يسيء استعمال الدليل في غير مناطه، في غير محله، في غير موضعه. لا بد من الفهم مع العلم، هذا شيء جميل وشيء طيب أن تعلم عن الله وعن رسوله وتعرف كل الأدلة، ولكن لا يكفي. قال تعالى في الفهم: نعمة من الله بها على نبي الله سليمان ففهمناها سليمان، أي امتننا عليه بنعمة، أنعمنا عليه بنعمة الفهم، وميزناه عن أبيه نبي الله داود الذي آتاه الله العلم والحكمة، ولكن الزيادة التي أوتيت لسليمان فضله الله وزاده الله شيئا على العلم الذي آتاه الله لأبيه، أنه خصه بالفهم الذي ربما لم يكن عند أبيه، ويتجلى ذلك في القصة المعروفة في سورة الأنبياء: وداود وسليمان إذ يحكمان في الحرث إذ نفشت فيه غنم القوم وكنا لحكمهم شاهدين ففهمناها سليمان. اعتدت غنم قوم على أرض أو على زرع قوم آخرين، على أرض زرع قوم آخرين، ثم اختصموا هؤلاء إلى نبي الله داود وأعطوا كل الحيثيات، كل الواقع، كل معطيات المسألة هذه الخصومة، فحكم نبي الله داود حكم على غير حكم نبي الله سليمان. لماذا أيها الأخوة؟ هنا تتجلى ضرورة الفهم وأهمية الفهم الذي قد يغير الحكم في الفتوى أو في المسألة أو في عدة آراء، فراعوا لهذه المسألة أهميتها من هذا الجانب حتى لا نقع في سوء الفهم عن الله ورسوله. يقول ابن القيم رحمه الله: وهل أوقع القدرية الفرق التي ضلت عن أهل السنة والجماعة بعد القرون الثلاثة الأولى الخيرية ضلوا، قال ابن القيم: هل أوقع القدرية والمرجئة والمعطلة والروافض والخوارج والمعتزلة والمجسمة وسائر طوائف أهل البدع والأهواء ما ضلوا إلا بسوء الفهم عن الله وعن رسوله؟ عندهم نفس الدليل، يقول لك القرآن والسنة، يستشهدك بالآية والحديث، ولكن على فهمه هو، ليس على فهم أهل العلم أو بالأحرى بالدرجة الأولى على فهم السلف، ما لم يتعارض هذا الفهم مع أصل من أصول ديننا وعقيدتنا وإيماننا. فلنتسع صدورنا ولا نضيق صدورنا إلى أن نتعصب لرأي واحد. أعلم أن الموضوع منهجي في الطرح يحتاج إلى تركيز حتى نستفيد ونخرج بفائدة من هذه الخطبة.
ثم أيها الأخوة، الفهم عن الله، سوء الفهم عن الله ورسوله هو أصل كل بدعة في الإسلام نشأت قديما أو حديثا. قد تقع في سوء الفهم عن الله وعن رسول الله فيؤدي ذلك إلى الضلال وإلى أنك ترتكب بدعة من دون أن تشعر، وقد تظن أن نفسك أنك أنت على السنة وأنت قد وقعت في البدعة من حيث هذا نتيجة لسوء الفهم عن الله وعن رسول الله صلى الله عليه وسلم. ويتجلى ذلك أيها الأخوة، هذه القصة التي نستدل بها في هذا المناط وفي هذا السياق. الخوارج لما خرجوا عن علي رضي الله عنه، عن ابن عم رسول الله، خرجوا عن من؟ عن ممن هو ابن عم رسول الله صلى الله عليه وسلم، عن رجل شهد له النبي صلى الله عليه وسلم أنه يحب الله ورسوله ويحبه الله ورسوله، لما أعطاه الراية. ولا يخفى عليكم قدر علي رضي الله عنه ومنزلته. ولكن رغم هذا الخوارج، الشاهد من الذي أريد أن أوصله إليكم أن الخوارج كفروا عليا بدليل من الكتاب والسنة، حتى أدلة الخوارج حاروا فيها العلماء، حاروا فيها كيف استنبطوا الدليل من الكتاب والسنة ثم كفروا به من؟ علي رضي الله عنه. ولكن كيف كفروه؟ كيف استدلوا بالأحاديث؟ إليكم التفصيل بإيجاز شديد حتى نستخرج الشاهد من هذه القصة. لما كفروا علي بعث لهم ابن عباس ترجمان القرآن وحبر الأمة، من دعا له النبي صلى الله عليه وسلم بهذا الدعاء: اللهم فقهه في الدين وعلمه التأويل. أعطيه الفهم في الدين، من يريد الله به خيرا يفقهه في الدين، أي يفهمه. قال ابن حجر: الذي يريد الله به خيرا يعطيه حسن الفهم، نور الفهم الذي يجلي ويفند ظلام الشبهات التي هي كعصابة سوداء بين أعيننا تحول بينه وبين أن نرى الحق حقا والباطل باطل. ابن عباس ذهب إلى الخوارج ليحاورهم لأن علي غلبوا عليه، فبعث ابن عباس عسى أن يقنعهم وعسى أن يحاورهم ويرجعوا عن هذه الشبهات التي كفروا بها علي رضي الله عنه. هذه الشبهات والشبهات التي كفروا بها علي عسى ربما أن يرجعوا عنها بمحاورة ابن عباس رضي الله عنه، لأنه لا يستطيعوا أن يردوا فهم ابن عباس، لأنه ترجمان القرآن وحبر الأمة، خير من فسر القرآن وآتاه الله نور الفهم، وخير من فهم عن الله وعن رسول الله. الشاهد ذهب له ابن عباس في أجمل حلة يمنية، لبس أحلى تزين، ثم ذهب لهم ليحاورهم، وكانوا 20,000 على التقدير كما قال الإمام الذهبي في سير أعلام النبلاء. ذهب لهم ليحاورهم فقال: ما تنقمون على ابن عم رسول الله؟ ايش بيناتكم وبين علي؟ قولوا لي شنو اللي بيناتكم وبين علي حتى ربما أفصل في القضية. قالوا: إليك ما ننقم على ابن عم رسول الله 3. الأولى أنه حكم رجلين في دين الله للإصلاح بين المسلمين لحقن دماء المسلمين. وانظروا هذه الشبهات وهذا الاستدلال، سوء الاستدلال. الدليل صحيح دليلهم، ولكن استعملوه في غير مناطه وفي غير محله، في غير واقعه. قالوا: حكم رجلين في دين الله والله يقول إن الحكم إلا لله وبذلك يكون علي قد كفر. هذه الشبهة الأولى. الشبهة الثانية: قالوا: قاتل عائشة والزبير وطلحة في الفتنة التي حصلت بين الصحابة، وهم أهل رحمة الله وأهل إيمان الله وهم أهل الإيمان، ونحبهم ونبغض من يكرههم ومن يتطاول عليهم ومن ينتقصهم. قالوا: قاتل طلحة والزبير وعائشة ولم يغنم أموالهم ولم يسبي نساءهم، فإن كانوا مؤمنين فقد حرم عليه أصلا قتالهم، وإن كانوا كفارا فقد أحل له غنائمهم، أن يأخذ سلبهم غنيمة. أمكم وأم المؤمنين عائشة رضي الله عنها أرادوا من علي أن يأخذ أم المؤمنين سلبها غنيمة لمجرد فتنة وسوء فهم حصل بين الصحابة وهم أهل رحمة الله. الشبهة الثالثة أيها الأخوة: قالوا: نعيب عليها على ابن عم رسول الله وبذلك قد كفرناه، أنه تنازل عن صفة الإمارة لحقن دماء المسلمين لمصلحة للأمة. تنازل عن صفة الإمارة، مانيش رئيس مانيش أمير، إذا كان سيؤدي إمارتي وبقائي في الكرسي
يؤدي إلى حقن دماء المسلمين فأنا أتنازل. يا له من فقه، يا له من فقه نحتاجه إلى أي مسؤولية صدرت لك وجاء منها الخطر وجاءت منها الفتنة. تنازل علي رضي الله عنه عن صفة الإمارة لحقن دماء المسلمين ليجنب بحر من الدم لحقن دماء المسلمين، فقالوا عابوا عليه الخوارج، قالوا انظروا إلى هذا السوء، إلى هذا الفهم السيء، قالوا إن لم يكن أميرا للمؤمنين فهو أمير للكافرين. كان ما يكونش أمير المؤمنين إذا هو أمير للكافرين، يعني إما تكون معي إما تكون ضدي، ما نفس وسطها. وهذا المنطق يحضرنا، هذه العقلية تحضرنا في كل نقاشاتنا وفي كل ما نتهمه بعضنا عن بعض، إما تكون معي إما تكون ضدي، ما في وسط ما هناش. إذا ما هي أو كيف فند ابن عباس هذه الشبهات؟ لما سمع ابن عباس وترك الخوارج يطرحون كل شبهاتهم، قال له ابن عباس لما فرغوا من طرح الشبهات قال ابن عباس: أرأيتم إن أجبتكم بآية من كتاب الله محكمة واضحة وبآية وبحديث من رسول الله صلى الله عليه وسلم وموقف من سيرة رسول الله صلى الله عليه وسلم بين واضح جلي، أترجعون عن تكفيركم وتفسيقكم وتبديعكم لعلي رضي الله عنه؟ قالوا: نعم نرجع. الفصل بيننا علاش ما نرجعوش؟ الفصل بين الكتاب والسنة، كلنا نتحاكم للكتاب والسنة، ولكن على فهم من؟ هذا المشكل وين؟ كل الناس يقول لك الكتاب والسنة، نتبع الكتاب والسنة، حتى الخارج كانوا يتبعوا الكتاب والسنة، ولكن مش على فهمهم هم، تعصبوا في الفهم وضيقوا في الفهم ولم يرجعوا إلى الأفهام السليمة لمن شربوا غرفوا من معين النبي صلى الله عليه وسلم مباشرة كابن عباس وابن مسعود وإلى فحول الصحابة، إلى آخر فحول الصحابة. زكى فهمهم ابن مسعود في مسند الإمام أحمد بقوله: من كان مستنا فليستن بمن قد مات فإن الحي لا تؤمن عليه الفتنة. أولئك يقصد به أصحاب محمد صلى الله عليه وسلم، أبرهم قلوبا وأعمقهم علما وأقلهم تكلفا وأزكاهم نفوسا، اعرفوا لهم قدرهم واتبعوهم في هديهم فإنهم على الهدى وعلى الطريق المستقيم. نرجع إلى تفنيد ابن عباس لشبهات الخوارج. قالوا: نعم لا بأس، الفصل بين الكتاب والسنة، نحن نريد الحق، نحن نبحث عن الحق. فقال: أما الشبهة الأولى، وانظروا إلى فهم ابن عباس، إلى هذا الفهم الذي آتاه الله إياه. قال: الشبهة الأولى فأفندها بدليل واحد من كتاب الله. قال لهم: قولوا لي، أتحكيم الرجال لحقن دماء المسلمين أولى أم تحكيم رجلين في الإصلاح بين زوج وزوجته في القرآن أولى؟ قالوا: بل تحكيم رجلين لحقن دماء المسلمين أولى أن يحكم رجلين في الإصلاح بين رجل وزوجته وقع في شقاق وفي خلاف وخيف عليهما من الفراق ومن الطلاق أولى. قالوا: يا ابن عباس، قرأنا القرآن ولم نجد في كتاب الله. قال: ألم تقرأوا قول الله تعالى: وإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريد إصلاحا يوفق الله بينهما. ثم استدل بهم بدليل آخر، وهذا على حد علمي من أحسن الاستدلالات والاستنباطات في القرآن. قال: قولوا لي، أتحكيم الرجال لحقن دماء المسلمين أولى أم تحكيم رجلين في صيد أرنب في القرآن ثمنه ربع درهم أولى؟ قالوا: بل شبان، ما هو الفرق بين، أو ليس هناك فرق بين أرنب، ثمن أرنب، قتل أن تقتل أرنب في القرآن في المحرف لما يكون يصيب الصيد في القرآن. قال تعالى في سورة المائدة: يا أيها الذين آمنوا لا تقتلوا الصيد وأنتم حرم ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم يحكم به ذوى عدل منكم. المحرم الذي يصيب الصيد وهو محرم في حالة الإحرام يجب عليه أن يحتكم إلى 2 من ذوي العدل، أن يحكماه أو أن يحتكم أو يفصل في حكمه حتى يبين له حكم الله. فكيف تعيبون على ابن عم رسول الله؟ والله قد حكم رجلين في القرآن في صيد أرنب ربع درهم. إذا ما العيب هنا؟ شنو العيب؟ قبل أن ينتقل إلى الشبهة الثانية قال لهم: أخرجتم من هذه؟ خرجتم من هذه خلاص، ما عادش تكفروا علي بها الشبهة، ترجعتم واقتنعتم؟ قالوا: نعم
اقتنعنا. ابن الإمام الذهبي قال انظروا منذ لحظات كانوا يكفرون علي بهذه الشبهة، منذ لحظات كانوا يعتبرون علي كافر خارج عن الملة، ولكن تراجعوا بسبب نور الفهم. يا له من نور الفهم الذي آتاه الله لابن عباس. الشبهة الثانية الشاهد قال ابن عباس تعيبون عن علي أن قاتل طلحة وعائشة والزبير بن العوام ولم يغنم أموالهم يسبي نساءهم، فإن كانوا مؤمنين عندهم يعتبرون مؤمنين فقد حرم عليه أصلا قتالهم، وأن يكونوا كفارا فقد أحل له غنائمهم وأن يأخذ سلبهم غنيمة. قال ابن عباس كنتم تريدون من علي من أمير المؤمنين أن يأخذ أمكم سلبها وأمه غنيمة، فإن قلتم نعم فقد كفرتم، فإن الله تعالى يقول النبي أولى بالمؤمنين من أنفسهم وأزواجه أمهاتهم. هي أمكم وأم المؤمنين حتى وإن حصل بين خلاف بين وابن عم رسول الله، تبقى دائما أمكم وأمه، فإن قلتم نعم فقد كفرتم. وذكر لهم دليلا ثاني لا يحضرني الآن. أمر إلى الشبهة الثالثة وهي خطيرة أيضا. قال ابن عباس قولوا لي تعيبون على علي رضي الله عنه تنازل عن صفة الإمارة، ما هوش أمير المؤمنين، إذا فهو قال بظنهم هم وبفهمهم أنه يصبح أمير الكافرين. يعني كما يقول لك قاعدة رياضية إيكواسيون ماتيماتيك بلس بي تيغال سي، إما تكون معي إما تكون ضدي، هذاش الوصف. قال ابن عباس رضي الله عنه قال لهم قولوا لي أكان علي رضي الله عنه أفضل من رسول الله حينما تنازل عن صفة الإمارة، عن صفة الرسالة والنبوة، صفة الرسالة والنبوة في صلح الحديبية، حينما يفاوضه مفاوض قريش سهيل بن عمرو ويملي عليه برود الجور والظلم والإذلال، والنبي صلى الله عليه وسلم يقبل لذلك بمصلحة هو يعلمها لحقن المسلمين ولكسب فترة للسلام. فالشاهد سهيل بن عمرو، وكان آنذاك علي هو الذي يكتب لرسول الله، النبي يملي وعلي يكتب، لأن النبي صلى الله عليه وسلم أمي لا يكتب ولا يقرأ، فقال اكتب من محمد رسول الله. قال النبي صلى الله عليه وسلم يملي لعلي اكتب من محمد رسول، هذا ما عاهد عليه محمد رسول الله صلى الله عليه وسلم. سهيل بن عمرو اعترض، أنا حبس وقف، لو كنا نعلم أنك هذه النبي كلمة النبي والرسول نحاها حيها أمحها. لماذا؟ قال لو كنا نعلم أنك رسول أو نبي ونعتقد ذلك ما قتلناك وما صدناك عن البيت، ما قتلوكش وما صدوكش عن البيت، إذن فاكتب كما كنت تكتب من محمد بن عبد الله، نحي صفة الرسالة والنبوة. علي رضي الله عنه ما حبش، قال له يا رسول الله والله لا أمحها. النبي صلى الله عليه وسلم قال أمحها يا علي. قال علي والله لا أمحها يا رسول الله. فلما أصر علي على عدم محوها النبي صلى الله عليه وسلم قال لعلي أشر علي، يقول لي وينها بالضبط، يعني لا يعرف هو الكلمات أين موضوعها، فقال أشر علي، هكذا في الرواية أشر علي أين صفة الرسالة والنبوة، أنا أمحها بنفسي، فمحاها رسول الله صلى الله عليه وسلم. وفي رواية أخرى قال لعلي، وهذا الشاهد منا وهذا الشاهد من قولنا أمحها يا علي لعلك تضطر لمثلها يوما، وقد اضطر إليها لحقن دم المسلمين، تنازل عن صفة الإمارة ليس النبوة والرسالة، وما أدراكم الرسالة والنبوة. إذن بعد هذا الحوار وتفنيد هذه الشبهات في تكفير علي، رجع مع ابن عباس لعلي، رجع معه الخوارج 10,000 تقريبا، باش مجرد نور الفهم، بين لهم نور الفهم. أسأل الله أن يرزقنا نور الفهم عنه وعن رسوله صلى الله عليه وسلم، وأسأل الله أن يرنا الحق حقا ويرزقنا اتباعه، ويجنبنا الباطل ويرنا الباطل ويرزقنا اجتنابه، إنه ولي ذلك والقادر عليه. واكتفي بهذا القدر لنكمل ما تبقى من عناصر الخطبة في الخطبة الثانية بعد جلسة الاستراحة إن شاء الله. استغفروا ربكم إنه كان غفارا. الحمد لله والصلاة والسلام على رسول الله. فموضوع اليوم كان le sujet d'aujourd'hui était la nécessité de la compréhension des preuves ou des textes du Coran et de la Sunna, et qu'il ne suffit pas de connaître les textes
du Coran et de la Sunna pour avoir la bonne compréhension. Les connaître, c'est nécessaire, mais ce n'est pas suffisant. Et un exemple a été donné, qui nous a été dit dans le Coran, pour les mêmes connaissances qu'avait le prophète Daoud alayhi salam et son fils, le prophète Sulayman alayhi salam, ils avaient le même degré de connaissance, puisque l'un est père de l'autre. Sur l'histoire, il y avait un litige par rapport à un terrain qui a été utilisé d'une certaine façon par un autre troupeau, donc il y avait un différend. Et le jugement du prophète Daoud, le père de Sulayman, a été d'une certaine manière, et n'était pas le bon jugement, alors qu'il a un degré de connaissance comme on connaît pour le prophète Daoud alayhi salam. Et son fils Sulayman, alors qu'il était beaucoup plus jeune, avec peut-être moins de connaissances, mais il a eu, grâce à Allah, une certaine compréhension dans ce litige. Et Sulayman a proposé un autre jugement, et c'est avéré par la suite, quand Daoud alayhi salam a réfléchi à la compréhension de Sulayman, que c'était Sulayman qui avait mieux compris, alors qu'ils avaient les mêmes connaissances. Avec les mêmes textes, on a cité les exemples de Khawarij. C'était un mouvement qui a eu lieu du temps du califat de Sayyidina Ali, radiyallahu anhu. Il y a eu une catégorie, vous connaissez le différent, et Sayyidina Ali, avec son conflit avec Muawiyah, pour éviter la guerre entre les musulmans, Ali, à un moment donné, il a abandonné le titre de khalifa. Il a abandonné ça pour éviter la guerre entre les musulmans, alors qu'il était légitime comme calife. Et à ce moment-là, il y a toute une partie de la communauté musulmane qui a refusé que Ali se retire comme ça. Et elle a dit, Muawiyah, il est en tort, et Ali aussi, il est en tort, et ils ont même été très loin. Ils ont considéré Ali comme un mécréant à cause de ce geste, parce qu'il a abandonné ce type de califat pour éviter la guerre. Et on sait qu'il y a Ali, le plus proche des plus proches du prophète sallallahu alayhi wa sallam, celui qu'un jour le prophète sallallahu alayhi wa sallam lui a donné l'étendard avant une bataille. Il a dit, demain je donnerai cet étendard à quelqu'un qu'Allah aime et qui aime Allah, qui aime le prophète sallallahu alayhi wa sallam et que le prophète aime. Et tous les compagnons avaient envie d'avoir cet étendard. Et le matin, tout le monde était là sauf Ali. Et le prophète sallallahu alayhi wa sallam lui a demandé, il est où Ali? Ils ont dit, il a un problème. Il ne voit pas ce matin, il a un problème aux yeux. Et il a dit, ramenez-le-moi. Il était malade. Il l'a ramené, et le prophète sallallahu alayhi wa sallam a fait une prière, il a touché ses yeux, et Ali a ouvert les yeux. Il a réussi il a dit, tiens l'étendard. Et Omar al-Khattab et d'autres, ils ont dit, le seul moment où on aurait aimé être à la place de Ali, c'était ce moment-là. Yani, on connaît la valeur de Sayyidina Ali, radiyallahu anhu. Eh bien, ces Khawarij, ils ont dit, Ali, tu es un mécréant parce que tu as abandonné. Pourquoi? Parce qu'ils avaient des textes du Coran qui disaient, selon où, ils avaient des preuves par les textes que Ali était un mécréant. Comment? Eh bien, la première preuve, Ali, donc elle a essayé de négocier, de discuter avec eux, ça n'a pas marché. Il leur a envoyé, Sayyidina Ibn al-Abbas, Abdullah ibn al-Abbas, le meilleur exégète du Coran. Le prophète sallallahu alayhi wa sallam, quand Abdullah ibn al-Abbas était petit, il a fait un dua, il a dit Allahumma fahimu al-Qur'an, que Dieu donne lui la compréhension du Coran. C'est le meilleur qui parmi les compagnons connaissait le sens du Coran. Et même il était jeune, quand il était plus jeune, Omar al-Khattab le mettait dans son conseil à côté des plus anciens des compagnons alors qu'il était jeune. Et à un moment ils ont dit pourquoi il le met et pourquoi il ceci, cela. Il leur a posé la question, Surat al-Nasr, pourquoi elle est venue? Et ils ont dit, bon, c'est la victoire des musulmans, etc. Et il a demandé à Ibn Abbas, c'est quoi le sens? Pourquoi elle est venue? Il a dit, ça, c'est l'annonce du départ, du décès du prophète sallallahu alayhi wa sallam. Et c'est le seul qui l'avait compris. Et effectivement, voilà. Donc, il est parti les voir, il leur a dit, donnez-moi vos preuves. Ils ont dit, donc, c'est quoi vos reproches pour Ali?
Zahabi raconte qu'il s'est mis dans un des meilleurs habits, et ils étaient 20 000, les Khawarij. Et donc, ils ont dit, la première preuve, c'est que le Coran dit « Il illa lillah » la souveraineté, elle n'est que pour Allah. Et donc, Ali, à un moment donné, il a donné cette souveraineté à deux hommes, à deux juges. Parce qu'à un moment donné, quand il y avait le litige, Ali, il a proposé à Muawiyah, bon, on n'est pas d'accord, on va désigner deux personnes qui seront un juge. Une personne par vous, une personne par nous, et elle décide de la suite à donner. Et vous connaissez l'histoire, les deux juges, il y a un qui pour Ali disait, on ne nomme personne, je nomme pas Ali, toi tu nommes pas Muawiyah, comme ça, il n'y aura plus de guerre. Mais l'autre était malin, donc il a laissé parler le juge de Ali en premier, il a dit, Ali ne sera pas le calife. Le deuxième, il dit, il était malin, et c'est, voilà. Donc il a dit, eh ben moi je dis Muawiyah sera le calife. Donc il y a eu mauvaise, mais Ali il a accepté le jugement. Il a dit, c'est pas grave. C'est Allah subhanahu wa ta'ala qui l'a voulu ainsi. Moi je laisse le khilafa pour éviter la guerre. Ils ont dit, quand il a fait ça, il est devenu kafir parce qu'il a donné la souveraineté à deux hommes. Bon, donc il leur a dit, d'accord, si je vous réponds à ça, est-ce que vous allez abandonner votre parole pour dire que Ali est un mécréant? Ils ont dit, bien sûr, donne-nous tes preuves. Alors, il a dit, vous savez, quand quelqu'un est en ihram, quand il va faire le pèlerinage, quand il chasse, par exemple, il a pris un lapin, il n'a pas le droit de faire la chasse. Qu'est-ce qu'il doit faire? Il doit donner al-hukm, à deux hommes. Il doit demander le jugement de deux hommes. Il a dit, dans le Coran, le jugement, il n'a pas dit exclusivement pour Allah. Il y a certaines questions. Est-ce que les plus urgents de demander un jugement à deux hommes pour éviter la guerre entre musulmans, ou plus important de demander le jugement à deux hommes pour une chasse, pour un lapin qui coûte un quart de dinar? Ils ont dit la priorité, effectivement, c'est pour sauvegarder la paix entre les musulmans. Il a donné ce verset du Coran qui parle de ce qu'on doit faire pendant l'ihram. Et il a dit, est-ce que c'est plus important de sauvegarder la paix entre les musulmans ou de trouver la paix dans un couple? Ils ont dit, la paix avec les musulmans est plus importante. Et il aura donné le deuxième verset qui parle de quand il y a un litige dans un couple, il faut envoyer deux juges, un du côté de la femme et un du côté de l'homme. Ils ont dit, c'est comme si on ne connaissait pas ces textes. En fait, ils les connaissaient, mais ils n'avaient pas la bonne interprétation. Et à ce moment-là, il leur a dit, est-ce que vous arrêtez de dire ce que vous dites? Ils ont dit, bala, na'am, on arrête de dire que en 3 minutes de discussion, ils avaient les textes entre les mains, mais ils n'avaient pas la bonne compréhension. C'est pour ça qu'il ne suffit pas de dire, moi j'ai le hadith, moi j'ai le texte, si tu n'as pas la bonne compréhension, qui s'appuie sur la compréhension, la méthodologie des savants musulmans depuis le prophète sallallahu alayhi wa sallam, comment il a transmis la méthodologie à ses compagnons, comment eux ils ont transmis aux tabi'in, comment les grands savants de l'époque ils ont fait au sol de faire les principes de la réflexion. Il ne suffit pas de dire je connais le texte alors que tu ne connais pas l'interprétation du texte. La deuxième shubha, ils ont dit il a fait la guerre à Aïcha, à Talha, à Zubair, à des grands compagnons, c'est des gens de foi. Dans leur litige, il leur a fait la guerre. Donc, s'ils sont des mécréants qui leur ont fait la guerre, il aurait fallu qu'ils les prennent prisonniers, y compris Aïcha. Et si c'était des croyants, ils n'avaient pas le droit de le faire. Il leur a répondu, effectivement, il y a eu un litige entre eux, mais est-ce que vous attendez de lui qu'ils prennent prisonnier Aïcha, Ummul Mu'minin, qui est votre mère, et sa mère à lui, puisque le Coran le dit, les épouses du prophète sont vos mères. Ils ont dit, effectivement, il ne pouvait pas le faire, et alors que c'était connu. Mais il n'y avait pas cette compréhension, ce lien. Et la troisième, shubha, ils ont dit, il a abandonné la souveraineté à quelqu'un d'autre. Donc, s'il n'est plus l'émir des croyants, le calife des croyants, alors il est l'émir des mécréants. C'est comme si c'était des mathématiques. Si tu n'es pas là, tu es là. Si tu n'es pas avec moi, tu es contre moi. Et ça,
on réfléchit beaucoup comme ça. On n'accepte pas qu'il y ait une différence de compréhension entre nous. Donc si tu ne comprends pas comme moi, ben tu es contre moi. Ben non, on peut avoir des compréhensions différentes et ça n'a jamais choqué les compagnons d'avoir des compréhensions différentes. Ali faisait des jugements en même temps qu'Omar, qui était l'émir des croyants, et était juge, Ali était juge. Ils n'avaient pas souvent les mêmes jugements. Et personne ne faisait des reproches à l'autre. Et bien, à cette troisième shubha, il leur a dit, donc effectivement, c'est la mère des croyants, il n'avait pas à le faire. Et pourquoi il a laissé, et donc il n'est pas devenu voilà, donc la dernière shubha, c'est pourquoi il a laissé le titre de calife, la souveraineté d'Allah à quelqu'un d'autre. Et donc il n'est pas devenu l'émir de croyants, il est devenu l'émir des mécréants. Il leur a rappelé, et je termine avec ça, Sulh al-Hudaybiyah. Le pacte de Hudaybiyah quand le prophète sallallahu alayhi wa sallam négociait avec les mécréants de la Mecque, et à un moment donné le prophète sallallahu alayhi wa sallam il commençait à demander la rédaction. Il a dit ceci a été conclu entre Mohammed, le prophète d'Allah sallallahu alayhi wa sallam, et le délégué des mécréants. Il a dit non, tu ne peux pas écrire Mohammed, le prophète d'Allah sallallahu alayhi wa sallam. Si on savait que tu es croyant, on ne t'aurait pas fait. Si on savait ou on croyait que tu es messager, on ne t'aurait pas fait la guerre. Donc tu ne peux pas écrire Mohammed, messager d'Allah. Tu écris autre chose. Il a dit efface-moi ça, écris Mohammed ibn Abdullah. Le prophète il a dit d'accord, c'est pas grave. Donc il a accepté d'enlever le titre de messager dans le pacte de Hudaybiyah. Et donc Ali, qui était le scribe, il a dit moi je ne peux pas effacer ya Rasulallah. Il a dit, le professeur s'est insisté, efface. Je ne peux pas, efface, montre-moi, sinon je vais le faire moi-même. Il lui a dit, Ali, tu effaces parce qu'un jour viendra, tu auras besoin de cette même attitude. Tu auras quelque chose à enlever de ton titre pour sauver les musulmans. Et là, les Khawarij, ils ont enfin compris, plus ou moins, et ils étaient 20 000, 10 000 se sont repentis et sont revenus avec Abdullah ibn Abbas. Voilà en résumé, quelle est l'importance de la compréhension et de ne pas juste dire j'ai le texte et à partir de là la preuve est suffisante. Il faut voir la compréhension des savants par rapport au même texte qui est différent. Wallahu a'lam. Wa barakallahu fiik. Alhamdulillahi rabbil alamin wa ashhadu an la ilaha illa Allah waliyyus salihin wa ashhadu anna Muhammadan abduhu wa rasuluhu Mustafa al-amin. اللهم صل وسلم وزد وبارك عليه وعلى آل بيته الطاهرين وعلى صحابته الغر الميامين وعلى كل من استنى بسنته واقتفى أثره إلى يوم الدين. أما بعد، نختم الخطبة الثانية وخطبتنا اليوم بقصة أخرى أيضا حصلت الإمام أحمد بن حنبل يتجلى فيها كيف أن الطالب العلم أو حتى العام من عوام المسلمين الذي يريد أن يتحصل أو أن يحصل على حسن الفهم عن الله وعن رسول الله أو أن يستشهد بفتاوى على مواقع الإنترنت، يعني حتى ولو كان من كبار العلماء، إذا كانت هذه الفتوى يعني ليست خاصة والحيثيات التي فيها مناط المسألة لا يتناسب ولا يتماشى مع نفس الحكم الذي أنت أو مسألتك أنت وحيثياتك أو الواقع، فهذا يضر، فهذا يدخل في سوء الفهم وسوء الاستدلال. ولله در شيخ الإسلام ابن تيمية رحمه الله يقول في موضع، يقول في مجموع الفتاوي: لا يحق لأي طالب العلم فضلا حتى عام من عوام المسلمين، خاصة الطامة الآن الشباب هنا في فرنسا يدخلها في أي مسألة تحدث أو نازلة من نوازل. صحيح ثم أمورك مسائل تطبق تحت كل سماء فوق كل أرض، سواء في فرنسا تعيش ولا في استراليا ولا في السعودية ولا في أمريكا ولا في أفريقيا، نفس الحكم لا يتغير. أما هناك فتاوي نحضر، هناك فتاوي تتعلق بزمن ما وبمحيط ما وببيئة ما. الشباب الآن يدخل لك المواقع الانترنت سير يوتيوب ولا مش عارف ولا حتى ياخذ يعني سيكونس ياخذها من فتوى عالم في اليمن أو في السعودية أو في الكويت أو في الخليج أو في أي ربما موقع آخر، ثم ينزلها على واقعه الذي يعيش في فرنسا. وهذا خطأ، هذا يضر، هذا نهى عليه شيخ الإسلام ابن تيمية بقوله: لا يجوز للعام أو لطالب العلم أن يستدل بفتوى شيخه أو معلمه أو إمامه ثم يجعلها بفتوى عامة، يجعلها فتوى عامة يسقطها على كل المسلمين إلا بشرطين.
الشرط الأول أن تكون حين تأخذ هذه الفتوى وتستدل بها وتحتج بها في واقعك، أن تكون ملما بالشرط الأول أن تكون فاهما لدليل هذه المسألة، تعرف الدليل فهم ودليل الفتوى التي سحب عليها. ثم الشرط الثاني هو أن تكون عارفا وعالما ومتبصرا بحركة الواقع المتجدد المتغير، إذ أنك قد تستدل بحديث بفتوى عامة على مناط خاص، والعكس بالعكس، قد تدل بفتوى خاصة تستدل بفتوى خاصة على مناط عام، على واقع عام. فنراعي البيئة والواقع فإن لها أثر في تغير الفتوى. أحمد بن حنبل رحمه الله جاءته امرأة تسأله تستفتيه في فتوى، قالت له: إننا نجلس فوق سطح بيتنا لنغزل الصوف على ضوء القمر، فيمر بنا جند السلطان يحملون المشاعل فتضيء لنا، أيجوز لنا أن نغزل الصوف على ضوء مشاعل جند السلطان؟ الإمام ابن حنبل تعجب من هذا السؤال الفتوى، هذا الاستفتاء، إلى أن درجت إلى أن قال قبل أن يسحب لها الدليل من الكتاب والسنة على هذه المسألة هذه الفتوى أراد أن يحقق مناط الدليل، ثم استغرب سألها بطرحه لهذه المرأة، قال: من أين أنت؟ أين نشأت؟ لأن هذا السؤال لا يسأله أي أحد إلا برجل أو امرأة بلغت درجة من التقوى، بل ارتقت إلى الحلال والحرام، اتقاء الحلال والحرام إلى الحرام إلى الشبهات، ارتقت مسألة أن الحرام بين والحرام بين إلى الشبهات، استبرأت من الشبهات بقولها: هل يجوز لي أن أغزل الصوف على ضوء جند السلطان؟ هي عندها بالنسبة لي هذه سرقة. انظروا إلى تلك التقوى ودرجة الورع. فقال لها الإمام أحمد بن حنبل: من أين أنت؟ من أين خرجت؟ قالت: أنا أخت بشر الحافي. وبشر الحافي هذا معروف في عهد الإمام أحمد بن حنبل بالزهد والتقوى والورع، وكان حتى الإمام أحمد بن حنبل يطلب منه الدعاء، يقول له: ادعوا لي. فقال لها الإمام أحمد بن حنبل: إذا من بيتكم خرج الورع فلا أجيز لكن ذلك. لو كان واحد حالنا زيك يسأل هذا السؤال يقول: أن تغزل الصبح. عرفنا تقوانا، يعني الشاهد من هذا الفتوى تتغير بتغير الأشخاص، بتغير الظروف المحيطة. حتى أنت لما تسأل العالم والشيخ عليك أن تطرح كل الحيثيات، تعطيه tous les données, tous les circonstances. إيش يعني تتعمد في إكسبري تعمل تنحي يعني juste le fait أنك tu cites pas un circonstance ou bien un donné de cette affaire, de cette fatwa, ممكن ça peut bouleverser الفتوى de 90 degrés. وهذا اللي حاصل الآن في فرنسا. C'est ça qui se passe maintenant en France. Donc فلنراعي لهذه المسألة أهميتها حتى لا نضر من حيث نريد النفع، وحتى لا نفسد من حيث نحن نريد الإصلاح. أسأل الله الكريم رب العرش العظيم أن يرزقنا الفهم الصحيح السليم عنه وعن رسوله صلى الله عليه وسلم. أسأله جل في علاه أن يعلمنا كما علم نبيه داود، وأن يفهمنا كما فهم نبيه سليمان، فقال له: ففهمناها سليمان. يا معلم داود علمنا، ويا مفهم سليمان فهمنا. اللهم احقن دماء المسلمين في كل مكان، اللهم احقن دماء المسلمين في كل مكان، اللهم انصر إخوان المستضعفين في كل مكان، اللهم أبرم لأمة محمد صلى الله عليه وسلم أمر رشد وأمر نصر يعز فيه أهل طاعتك ويذل فيه أهل معصيتك ويتاب عليهم إن أردت أن تتوب عليهم. أسأل الله الكريم رب العرش العظيم أن يجعل اجتماعنا هذا اجتماعا مرحوما، وتفرقنا من بعد تفرقا معصوما، وأن يجعل فينا ولا معنا شقيا ولا محروما ولا معذب بالنار يا عزيز يا غفار. اللهم ما سألناك من خير فأعطنا، وما لم نسألك فابتدئنا، وما قصرت عنه آمالنا فبلغنا. اللهم نسألك أن ترزقنا نور الفهم، اللهم ارزقنا نور الفهم عنك وعن رسولك يا حي يا قيوم. اللهم ارزقنا الإخلاص في دعوتنا، وارزقنا البصيرة. اللهم لا تحرمنا كرامة الدعوة إليك ونعمة البلاغ عنك بإخلاص وبأدب وعلى حق وعلى بصيرة، إنك ولي ذلك والقادر عليه. قلت ما قلت صوابا فمن الله، وإن خطأ فمني ومن الشيطان، والله ورسوله منه براء. وقوموا إلى صلاتكم ورحمة الله.